Bien, mes chers amis, salam alaikum. بخير. نتمنى يكون عندكم كل شيء بخير وعلى خير يا رب العالمين. دير مع البرد مزيان. هاني زين. قلنا بأن دايما الشابيتر 9 ديال لابوطا ميرفي. قلنا لوطر فوا شنو شلنا بأن راه لو بير جا قال لمراتو بأن راه في داك السوق ديال الحيك ضيع داك الميغر كابيتال اللي عنده. دونك هنا عطاها دي زارغيمون. شنو هما دي زارغيمون؟ عطاها دو زارغيمون باش بور لا كونفانكر ويمشي هو لي زونفيرون دو فاز باش يخدم في الحصاد، ويكون غادي يخدم ان موا باش نعطينا كلشي هادشي. قلنا بان راه في لي زونفيرون دو فاز وغادي يخدم مواسون او بيان مواسونور، غادي يضرب المنجل مع راسو باش يجمع الفلوس ويرجع بور بوفوار تكون عنده لا بوسيبيليتي دو ريديماري دون دي بون كونديسيون لاتولي ديالو. وهي ما بغاتش، قالت له واش ما تقدرش تسلف وانت راك اونوغابل، انت عندك واحد الشرف راه تيحترموك وداك الشيء، غادي تسلف؟ قال لها هو نو، قال لها ما يقدرش يتسلف من عند لي فولور. لي فولور قلنا بان بالنسبه لهم هما في هذاك لو طون كان اللي تيشري الحاجه ويبيعها سير بلاص بالنسبه لهم بوغ او سي ان فولور، ولكن اللي تيخدم عليها ويقاد ويصاوب وهادي وعادي يبيع بالنسبه لهم راه مزيان. عطاها واحد دو زارغيمون. شنو هما هاد لي زارغيمون اللي عطاها؟ قال لها واش بريفيري تو مورير دو فان، هادي ارغيمون الاولى. وقال لها ايمغي تو devenir un objet de pitié pour tes amis et tes voisines. هذا لارغيمون الثاني. يعني لارغيمون الاول هادو راه كيطيحوا في الامتحان، حطيهم معاهم باسكو الشابيتر 9 راه هو ليليمون بيرتيرباتور ديال لا سيتياسيون ديال لا سيتياسيون انيسيال. دونك حيت كان قلنا سيتياسيون انيسيال فيها 8 ديال لي شابيتر من 1 حتى ل 8 يافي با دو بروبليم، مي لو شابيتر 9 راه فيه بيرتيرباسيون، فيه الموديفيكاسيون، ليليمون موديفيكاتور ou bien ليليمون بيرتيرباتور ديال لا سيتياسيون انيسيال. غيوقع المشكل شنو هو راه ضيع الكابيتال ماغر ديالو وغادي يخرج على دارو، غيمشي على دارو ان موا، il va s'absenter pendant une durée d'un mois. Pourquoi? Pour travailler aux environs de Fès comme moissonneur. غادي يخدم في المواسون comme moissonneur ياك. بوركوا؟ باش بور قال لها جو تاشخي دو نو با ديبونسي، ما ندير لا لي ديبونس لا حتى شي حاجه. بوركوا؟ بور كيل بويس ريديماري دون دو بون كونديسيون لاتولي ديالو، وما يكونش يطيح قدام صحابو قدام البيع والشريه اللي معاه وداكشي. دونك هنا تنقولوا بان لو بير مثلا اللي عطاوكم قال لكم كوبونسيفو دي بيرسوناج دو بير. دونك لو بير est un homme courageux. Le père est un homme responsable. Donc il se sacrifie pour sa famille. Il fait des sacrifices pour sa famille. Les sacrifices راهم هادو. Donc il accepte de vendre les bracelets اللي شرا لمرتو اللي سماتهم لينا مودي ولا شتو مودي ولا عطاوكم لا موداليتي ابريسياتيف utilisée par la mère هي مودي. وهذيك مودي بحال بغا تقول هاد الدبالج مساخيط. دونك راه سي une appréciation اللي هي dévalorisante. Dévalorisante. Modalité appréciative dévalorisante ou bien appréciation dévalorisante. Bien. قلنا بأن le père est un homme اللي هو responsable, est un homme اللي هو courageux, donc il se sacrifie pour sa famille, il fait des sacrifices pour sa famille. غادي يخرج على دارو وغادي يمشي. وقلنا بأن شلنا لي سونتيمون parmi les sentiments اللي دار l'enfant ياك دار ان سونتيمون اخرى ديال ان سونتيمون ديتوفمون ملي شاف هذاك الشيء بقى فيه الحال وتنهاد وبكى. دونك وعاوتاني تنقولوا بان واحد الفكره اخرى خصكم تعرفوها، تعرفوا بان راه لونفون في هذا لو باساج هذا اللي قرينا il représente le style d'un enfant, le style d'un enfant qui ne supporte pas le malheur et le désespoir. Il représente le style d'un enfant qui ne supporte pas le malheur et le désespoir. يعني هادو هما الحويجات هما تيقولوا بان الشابيتر 9 ديال لابوطامير سي ان بو ديفيسيل، مي غير الانسان خاصو غير يفهم لي موديفيسي راه تنشرحوهم ويفهم هاد لي زيدي هادو وقتاش مشاو وعلاش وشنا هو كو ريبريزونتين هذا كله. هذا سميتو راه فيه ليليمون بيرتيرباتور، فيه موديفيكاسيون دو لا سيتياسيون انيسيال
ومن بعدها غادا تجي غنشوفو بيان سور راه خصكم تكونوا حافظين ديك الخطط السرديه اللي كنسميوها لو شيما ناراتيف. فيها لا سيتياسيون انيسيال ليليمون بيرتيرفاتور وبيان ليليمون موديفيكاتور، وفيها لي بيريبيسي اللي كيجيو من بعد، وفيها لو دينومون وبيان لا سيتياسيون فينال تاع الروتور او كالم. بيان هادشي اللي غادي تعرفو. وقلنا البيرسوناج ديال لو بير راه هضرنا عليه، هضرنا على لي زارغيمون اللي عطاها دو زارغيمون. قال لها بريفيري tu mourir de faim، وقال لها aimerais tu devenir un objet de pitié pour tes amis et tes voisines. هادو هما لي زارغيمون اللي عطاها بور لا كونفينكر، حيت هي ما بغاتوش يمشيو وتخلعات دونك وصفارت وتخلعت وجاتها لونغواس. دونك راه شنات ثاني لو شون les mots qui appartiennent au champ lexical de la peur. بينت لنا la peur ديال l'avenir ديالها غتبقى غير هي ولدها. وقالت له tu oserais m'abandonner avec un enfant اللي دايما malade, un enfant légitif, un enfant qui ne supporte pas les malades, il est toujours malade. Bien, on continue. دايما في chapitre 9. دونك هنا غنمشيو لا باج 180. لا باج 180 راه قرينا فيها شي حاجه. Bien. Mon père nous quitta le surlendemain à l'aube. Il partit avec, pour tout bagage, une sacoche de berge en palmier nain dont il avait fait l'acquisition la veille, une faucille neuve et un sac en toile avec une fermeture à coulisses. هنا لو لوندومان راه سيت ان طون، رانا غنشوفوه في الشيما. ووقتاش مشى لوب لوب الصباح بكري، لوب هو الفجر، في الفجر. وشنو دا معاه؟ هادو خصكم تعقلوا عليهم. دونك هنا لو سور لوندومان ماشي غدا، من بعد غدا. غدا هي لو دومان، واللي من جاي بحال دابا حسبنا الاربعاء هي غدا. دونك كنقولوا دومان ميركودي، والخميس لو سير لوندومان الوب الوقت اللي مشى فيه. دونك il بارتي، هنا راه الفير بارتير مشى. بور تو باجاج ان ساكوش، عندو ساكوش دو بيرجي ديال بحال السارح، ساكوش ديال السارح اون بالمينا مصنوع من الوظيفه. دونك il avait fait l'acquisition la veille، كان خداه البارح. ان فوسي هو المنجل، فوسي هو المنجل نوف جديد. اي ان ساك اون طوال افيك ان فيرموتير ا كوليس، فيرموتير ا كوليس بحال السلسله اللي كتدي وتجي. دونك ما مير l'avait confectionné dans un morceau. Attention, vous voyez pas, Kevin, c'est pas clair. Bien. Attention, j'ai oublié de vous dire la figure de style utilisée هنا. Une sacoche حتى لهنا. شنو فيه هاد الساكوش وهادي وهادي؟ راه سيتين انيميغاسيون فيها تيحكي لنا شنو فيه. دونك من هنا حتى لهنا انيميغاسيون بيان شنو فيه. فوسي نوف، ساك اون طواليت، كوليس. بيان. هنا قلنا ما مير، هنايا revenons ici ديما في باج 180. ما مير l'avait confectionné dans un morceau de hake de coton et l'avait bourré de provisions. ça veut dire عمراتو شنو غيدي معاه. سيت ان انيميراسيون عاوتاني واحده اخرى هنا. اوليف نوار، لي فيغ سيش شريحه، فارين غريي اي سكري. غريي سكري بحال سميتو سليلو. دو بان بارفيمي à l'anis et قرشله، ايدي قرشله. دونك nous appelons bien هنايا هنا من اوليف حتى القرشله سيتين انيميراسيون. وقرشله غيشرحها لينا شنو هي، باسكو كاين اللي ما تعرفهاش شنو هي. بحال حنا دابا ما تعرفوش هاد لا ريجيون ديالنا، حنا ما تعرفوش شنو هي قرشله باغ اكزومبل، غيشرحها لينا. دونك هنا nous appelons ainsi des petits pains ronds sucrés parfumés à l'anis et à la fleur d'oranger et décorés de graines de sésame. هادو راه كلشي شناه دورونجي والسيزام وهادشي كلشي شناه قبل. يعني شنو دار لينا اون بيريفراز منو حتى السكري، شرح لينا شنو هي قرشله. دونك سيت اون بيريفراز، الا قال الكلمه وشرحها من موراها
من موراها لا فيغور دو ستيل كتسمى بيريفراز. J'étais réveillé quand mon père partit. Ma mère lui fit quelques recommandations et resta après son départ prostré sur son lit. هنا في واحد ليطا اللي ماشي هي هذيك في الفراش ديالها. Le visage caché dans ses deux mains, j'ai la sensation que nous étions abandonnés, que nous étions devenus orphelins. يعني جاتو الإحساس بأن غادي يبقاو بوحدهم abandonnés, ça veut dire متخلى عنهم, و orphelins بحال اليتامى. C'est une métaphore هنايا, c'est une métaphore. Yak. Bien. Tout le monde dans le quartier devait être au courant de nos ennuis matériels et du départ de mon père. Il manifesterait à notre égard une pitié ostentatoire avec affection, plus humiliante que le pire mépris. Non. Plus que, c'est une comparaison. Plus humiliant que, c'est une comparaison. C'est une comparaison. Donc, figure de style, c'est une comparaison. Mon père partit, nous restons sans soutien, sans défense. ما عندهم لا دفاع ولا اللي غادي يعاونهم. Donc le père dans une famille, أنا غادي يشرح لنا شنو هو le rôle d'un père. Le rôle d'un père راه c'est un sujet اللي يقدر يتعطاكم. خاصكم تكونوا عارفين عليه قراو عليه شي شويه وديروا وجدوا راسكم راه تيكون في لو سيجي هذا ان سيجي تعطوا لكم في الامتحان. Le père dans une famille comme la nôtre, بحال باه اب بحال باه, représente une protection occulte. Point n'est besoin qu'il soit riche. Son prestige moral donne force, équilibre, assurance et respectabilité. C'est une énumération. يعني الحضور ديالو تعطيهم لا فورس, القوة والإكيليبر, assurance, مأمنين ومحترمين. Mon père venait le soir seulement à la maison, mais il semblait que toute la journée se passait en préparatif pour le recevoir. Je comprenais ce que tourmentait ma mère ce matin dans la lumière du jour à peine naissant. Elle se rendait compte dans le tréfonds de son cœur, le fond ديال القلب ديالها, que ces préparatifs seraient vains. لما غتوجد مدة 3 شهور ما عندها من القاعدة ما توجد. ياك. Bien. Personne le soir ne pousserait plus notre porte, n'apporterait de l'extérieur la suave d'odeur. La suave ديال l'odeur هي داك الرائحة ديالو اللي تيجيبها معاه في العشية. L'odeur du travail ne servirait de lien entre nous et la vie exubérante de la rue. يعني في العشيه ما كان في العشيه ملي تيجي تيحلوا الباب كتاكيي مو هو تيشوف باه وداكشي وتيجي فيه ديك الريحه جايبها من الزنقه وهادي ومن العمل ديالو وداكشي. دونك ما بقاش داكشي كلشي غيتحيد دابا, ما غيبقى غير هو وامو. Bien. Pour ma mère et pour moi, mon père représentait la force, l'aventure, la sécurité, le pays. C'est une énumération là. T'as vu? C'est une énumération. هذه فوقانية énumération وهذه ما تشوفوش. attention هنا attends هنا من هنا هاهي من هذه الشجرة من personne حتى هذه حتى لاغي. C'est une énumération. ومن pour moi حتى sa maison راه هي c'est une énumération. Donc les circonstances d'Orof qui l'obligeaient ainsi à le faire prenaient dans notre imagination une figure hideuse, خايبة, واحد الصورة خايبة.
Donc la maison se réveillait peu à peu. C'était une métonymie. Je connais de la maison هذه ما عرفناش. Saluer le soleil et ses bruits familiers. Je me sentais mieux ce matin, je m'assis dans mon lit, ma tête ne pesait rien sur mes épaules, mes bras n'étaient agités d'aucune fièvre. Non. هنا هذا راه من مامون تاع هنا كان داز واحد الامتحان في 2007 فيه دي كيستيون اللي ماشي شي حاجه اللي واعره ولا هادي. المهم هاد الشرح اللي تنشرح لكم راه الا خدمتوه راه غتجاوبوا عليه. يعني الا قلنا دونك الا قلنا où se passe la scène نقولوا la scène où et quand. غتيحطوها في الامتحان هذه كتكون حتى هي كيسيون تيقول quand et où se passe la scène. Donc la scène se passe à l'aube. فاش مشى باه مشى الصباح بكري le surlendemain à l'aube. Ou dans la chambre où habite la famille ou bien dans la chambre de la famille في دارو la chambre de la famille du narrateur. وفين كاينه au second étage de la maison de la voyante située dans un impasse à la Médina de Fès. هادو معلومات تكون فاز. غادي يقول لك وقتاش وفين. وقتاش راه هي لو سير لوندومان الوب وفين راه في دارو اللي موجوده في دار الشوافه. وفين كاينه دار الشوافه راه دون زين امباس لي واحد لامباس هي واحد الزنقه اللي ما كتخرجش. هو قال لنا تما بان علاش كتب لنا هذاك اون ايطاليك. تنشوف هنا تنقرا باش الا كان شي كيستيون كومونتير كونطا. علاش كتب لنا هذاك شي اون ايطاليك راه كتب لنا حيك. لقينا حيك اون ايطاليك حتى هي كتكون بعض المرات. دونك كتب لنا اليكري هذاك لو مو حيك باسكو هما سو سون دي مو راه قلناها شحال من مره. سو سون دي مو لي امبرانتي على العرب ماروكان utilisé pour créer chez le lecteur واحد une illusion de réalisme. بغا يقولوا زعما راه هادشي راه ريال. سي سكون ابل لو رياليزم ولا افي دو ريال. راه قلنا ديك المره اللي فاتت قلنا افي دو ريال او بيان تنقولوا حتى نقدروا تنقولوا حتى illusion de réalisme. illusion de réalisme. دابا نديرو كيستيون ريبونس ونجاوبوا فيه كلشي هادشي. بيان مزيان. حتى هنا نشوفو شحال درنا فيه. صافي هادشي اللي كاين. راه شرحنا دوك لي مو لي ديفيسيل عطينا عليهم دي زيكزامان. عطينا عليهم لي كيستيون اللي خاصهم يكونوا و لي فيغور دو ستيل. بيان par une réflexion. Donc صافي مزيان. نكملوا هذا باش ما نتقلش عليكم بزاف. ماما ديج اسكو سي لون ان موا ولا لا. هنا لا ميزون سو ريفيي شناها هي ما تيت نيتي فيبر. دونك هنا جو مو سونتي ميو. Je me sentais mieux ce matin, je m'assis dans mon lit. Ma tête ne pesait rien sur mes épaules. Mes bras n'étaient agités d'aucune fièvre. مبقاتش فيه لا فيèvre. Donc قلنا هنايا راه قلنا لا ميزون حتى لهنا راه سيتين ميتونومي. Maman, dis-je, est-ce que c'est long à moi? تيسول واش الشهر زعما بزاف. Ma mère se secoua de sa torpeur, regarda à droite puis à gauche comme pour reconnaître l'endroit où elle se trouvait et me fixa avec des yeux étonnés. As-tu parlé, Sidi Mohamed? Oui, maman, je te demande si un mois est long. قال لها هي رانا سولتك على الشهر واش un mois dire un mois, mon fils. شهر غادي يبقى شهر. Mais pour nous, le mois à venir sera une éternité. زعما غتبقى دائما في عقلي. Je sais attendre. Toi, tu ne sais pas. Toi, tu ne sais pas encore où, plutôt. Tu l'as su autrefois, mais tu as dû oublier. Ma mère parut abasourdie. Abasourdie, ça veut dire مندهشة. Étourdie.
par cette réflexion, qu'est-ce que tu attends? J'attends d'être un homme. Toi, tu n'attends plus rien, puisque tu es une grande personne. Je me tue un moment avant d'ajouter. Je me tue un moment, ça veut dire skit. Avant d'ajouter. Quand tu étais une petite fille, tu ne pouvais pas faire tout ce que tu voulais. Tu as attendu. Attends, ça ne se voit pas. Bien. Tu as attendu d'être une femme pour réaliser tes projets, acheter des vêtements dont tu avais envie, sortir avec le Laïcha, ton ami, préparer les plats que tu aimais manger. Moi, je mange ce que tu me donnes. Je ne sors jamais seul. Je porte souvent des chemises qui ne sont pas à ma taille. Maintenant, tu ne pouvais à ma taille, c'est une énumération. L'étonnement de ma mère grandissait. Donc, elle ne savait quoi me répondre. Elle me considérait comme curiosité. Celui qui est curieux, donc celui qui veut savoir tout. Calmement, je murmurais. Quand je serai un homme, je porterai des belles djellabas blanches qui seront lavées tous les jours. Je mangerai tous les matins au moins une livre de béni. Livre de béni, ça veut dire kilo de shfinj. Très chaud, avec beaucoup de beurre, zebda. Parfois avec du miel, ou la blasel, j'aurai 40 chats qui m'obéiront toujours, ils ne feront jamais de saleté dans les coins. D'ailleurs, nous habiterons une autre maison avec un bigaradier dans la cour. C'est maintenant. حتى لهنا c'est une énumération. كاع ملي تيبدا يحكي وتيدير فيرغيل ويتم غادي يعرفوا راه c'est une énumération. Un sourire éclaira le visage de ma mère. هنا un sourire éclaira le visage de ma mère. Derrière une métaphore. Donc on va s'arrêter ici. La prochaine fois غنكملوا ان شاء الله وغنعطيو كيستيون ريبونس ونعاودوا هذا الشابيتر خاصكم تفهموه مزيان حيت هو ليليمون بيرتيرباتور هنا فين كاينه لا ويا لا بيرتيرباسيون ديال لا سيتياسيون انيسيال كما قلنا. غنعاودوا نشوفوا لي زارغيمون اللي عطا المعلم عبد السلام لمراتو وغنشوفوا فين باش ما تنساوش ماشي سوني با زين هادي ولكن سي باش ما تنساوش وما توقعش يكون عندكم مفهوم. غنشوفوا شنو هو السبب اللي جعلو باش يمشي على دارو يخرج لي زونفيرون باش يخدم كوم مواسونور بحال حصاد. وغنشوفوا فين ضيع داك الميغر من كابيتال ديالو. وغنشوفوا لي زارغيمون اللي عطا لمراتو كي لا افونسي ا سا فام باش تخليه باش يمشي. وغنشوفوا بان راه وغادي يخلي لها باش تعيش منين غادي يخلي لها باش تعيش وشكون اللي غيبقى يتسخر عليها. وغنشوفوا لي سونتيمون ايبروفي بار لو ناراتور سيدي محمد وهي الميم هي المراه نيت لاله زبيده. وغنشوفوا لي فيغور دو ستيل ونشوفوا شحال غادي يغبر عليهم ونشوفوا داك كاع الحوايج اللي دا معاه في داك الصاك. بيان غنوقفوا هنايا. Je vous laisse dans l'espoir de vous retrouver la prochaine fois في فيديو اخر ان شاء الله الرحمن الرحيم ونشرحوا فيه. و bonne chance et merci de m'avoir prêté attention. وسمحوا لي الا كنت ثقيل عليكم شويه ولادي ويا لا بروشين فوا. الله يعاونكم.